فرحت دا میں انتہائی مشکور ہاں، اور خاص طور تے ایں علاقے دے لوکاں دا جیڑھے شاعراں توں علاوہ ٻیٹھن، اے بڑے کمال ہن، انہاں دی میں عظمت کوں سلام کرینداں۔ تے مرتضیٰ افسوس صاحب کہ فضل نماشاں آپ توں آپ جدا تھی نہ۔ واہ۔ فضل نماشاں آپ توں آپ جدا تھی نہ، اور او سجدہ ہاں جیڑھا روز قضا تھی نہ۔ او سجدہ ہاں جیڑھا روز قضا تھی نہ۔ اور پرویز منیر، میں تیکوں بھگوان سمجھ کے پوجا ہے۔ میں تیکوں بھگوان سمجھ کے پوجا ہے، کہیں مندر دا میں وی یار خدا تھی نہ۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ واہ، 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 سونا خان، واہ۔ فجر نماشاں آپ توں آپ جدا تھی نہ۔ او سجدہ ہاں جیڑھا روز قضا تھی نہ۔ اور میں تیکوں بھگوان سمجھ کے پوجا ہے، کہیں مندر دا میں وی یار خدا تھی نہ۔ مہربانی سر جی۔ کہ زاہد جیویں دنیا تے خدا ڳول سنڳا نئیں۔ زاہد جیویں دنیا تے خدا ڳول سنڳا نئیں، تے میں ایویں تیݙے شہر وفا ڳول سنڳا نئیں۔ واہ۔ میں ایویں تیݙے شہر وفا ڳول سنڳا نئیں۔ واہ۔ اور سونا خان، واعظ دا ہے کیا، او تاں قبا ویڑھ کے ٹردے۔ واعظ دا ہے کیا، او تاں قبا ویڑھ کے ٹردے۔ تے رادھا کیتے اڄ توݨی ردا ڳول سنڳا نئیں۔ واہ، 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 واہ۔ واعظ دا ہے کیا۔ مہربانی سئیں۔ کاشف صاحب، کیا شعر ہے، ولا سݨاؤ، واہ۔ واعظ دا ہے کیا۔ واعظ دا ہے کیا۔ کیا بات ہے۔ او تاں قبا ویڑھ کے ٹردے۔ تے رادھا کیتے اڄ توݨی ردا ڳول سنڳا نئیں۔ اور مرتضیٰ افسوس شعر ݙیکھسیں کہ اونویں تاں ای کر چھوڑی ہے کائنات مسخر۔ ہاں، مسخر۔ اونویں تاں ای کر چھوڑی ہے کائنات مسخر، تے انسان محبت کوں ولا ڳول سنڳا نئیں۔ ہاں۔ مہربانی سر۔ ہاں۔ اونویں تاں ای کر چھوڑی ہے کائنات مسخر، تے انسان محبت کوں ولا ڳول سنڳا نئیں۔ اور آخری غزل کہ نفرت دے ست ماڑ اسردے ویندے ہن۔ صحیح ہے۔ نفرت دے ست ماڑ۔ ست ماڑ اسردے ویندے ہن۔ اور سوچݨ والے بندے مردے ویندے ہن۔ ہاں۔ سوچݨ والے، نفرت دے ست ماڑ اسردے ویندے ہن۔ سوچݨ والے بندے مردے ویندے ہن۔ اور ساݙے سر توں بخت دا سورج ڈھلدا پئے۔ واہ۔ ساݙے سر توں بخت دا سورج ڈھلدا پئے، اوندے پاسے چندر ابھردے ویندے ہن۔ واہ، واہ۔ ساݙے سر توں بخت دا سورج ڈھلدا پئے، اوندے پاسے چندر ابھردے ویندے ہن۔ اور چہرے ہݨ تاں ہجر دے موسم بھاوݨ پئے ڳئے ہن۔ واہ۔ ہݨ تاں ہجر دے موسم بھاوݨ پئے ڳئے ہن۔ چہرے ہنجھوں نال نکھردے ویندے ہن۔ واہ، واہ، واہ۔ ہݨ تاں ہجر دے موسم بھاوݨ پئے ڳئے ہن۔ چہرے ہنجھوں نال نکھردے ویندے ہن۔ اور پیار دے باغ کماݨے تھیندے ویندے ہن۔ پیار دے، واہ، باغ کماݨے تھیندے ویندے ہن۔ دل کوں ہݨ دلدار وسردے ویندے ہن۔ پیار دے باغ کماݨے تھیندے ویندے ہن۔ دل کوں ہݨ دلدار وسردے ویندے ہن۔ اور ہجر دی واچھڑ ایجھی وٹھی سر ساݙے۔ ہجر دی واچھڑ ایجھی وٹھی سر ساݙے، نیناں دے ہݨ کوٹھے جھردے ویندے ہن۔ واہ، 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 واہ۔ ہجر دی واچھڑ ایجھی وٹھی سر ساݙے، نیناں دے ہݨ کوٹھے جھردے ویندے ہن۔ یار، اے نویں لکھی ودامی۔ تے آخر دے اتے ہک غزل کہ روڳ اندر دے ݙسن اکھیں۔ ہاں۔ روڳ اندر دے ݙسن اکھیں، ساوݨ وانگوں وسن اکھیں۔ ساوݨ وانگوں وسن اکھیں، اور اساں اڄ تئیں منہ نہ ٻولے۔ اساں اڄ تئیں منہ نہ ٻولے، رسن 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 اکھیں۔ واہ، واہ۔ مہربانی سئیں۔ اساں اڄ تئیں منہ نہ ٻولے، رسن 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 اکھیں۔ اور جتھ جیوݨ دا رستہ کینی، جتھ جیوݨ دا رستہ کینی، ایجھی جھا ونڄ پھسن اکھیں۔ اور شعر ݙیکھسو کہ تیݙے پیر نہ زخمی تھیون۔ امتیاز ساگر، تیݙے پیر نہ زخمی تھیون، میݙیاں بے شک گسن اکھیں۔ تیݙے پیر نہ زخمی تھیون، میݙیاں بے شک گسن اکھیں۔ اور دل they very ہر شے لٹن، دل they very ہر شے لٹن، کاشف کول نہ کھسن اکھیں۔ اور روح دے زخم کوں دھوون اکھیں۔ واہ۔ کہیں دی یاد اچ روون اکھیں۔ اور چن کوں غیراں نال ہاں ݙیہدا، وت آہدا نہ ہوون۔